labadun ku heshiyaan oo wixii oo dhan la dhameeyo waa su'aal maareeyta la isweydiiyo oo la yiraahdo warsay ku dhacday ilaan intaas oo naf baa lagu waayay meeshan say ku dhacday wax la yiraahdo la isweydiiyo qofkii aqli leh inuu la isweydiiyo waa fiican tahay TPLF dad badan baa kaga dhintay dowladda federaalka dad badan baa kaga dhintay heshiiskani adduunyada kama dhicin baa leh heshiis noocan oo kale waxa weeyaan heshiiskii ugu fiicnaa ee abid soo mara adduunyada la leeyahay toddobaad quraata iyo maaragtay lagu heshiiyey hubkii la dhigay oo maaragtay walaalan noqdo dhinacyo badan baa loo qaaday hadda heshiiskan heshiiska ayaa kasoo horjeeda waxaa kasoo horjeeda dowladda eritrea iyo amhaarada boqolkiiba boqol labadaasi way kasoo horjeedaan dad kale oo dhani way soo dhaweynaa soomaali baa soo dhaweynaysa oromaa soo dhaweynaysa qolo kasta way soo dhaweynaysa heshiiska aan ahayn amhaaro iyo maaragtay isaga safoorka inta kale oo dhan waa la soo dhaweynaya tigreegi laba u kala qaybtamay qayb heshiiskan kasoo horjeeda oo la warsay ku dhacday annagu intaa dagaalamaynay sideen hubka ugu dhiibnaa dadkii aan la dagaalamaynay leb wey yaa jooga waxa weeyaan dowladda federaalka ethoobiya systemka ay u samaystay heshiiska horta waa system aada iyo aad loola dhaco aada iyo aad u fiican weyaan waayo dowladda federaalka waxay tidhi war ninkii liw booliiska tigraay ahaa liw booliiska tigraay ha ku noqdo ninkii federaal arme ahaa ha ku soo noqdo ciidankiisii hubka waaweyn oo waxaa loo ogolyaho keliyaata ciidanka federaalka militariga ee ethoobiya oo quraata loo ogolya liw booliiska oromiya looma ogolo hub waaweyn ka soomaalida looma ogolo hub waaweyn ka canfarta looma ogolo hub waaweyn ka maaragtay tigraayna looma ogolaanayo hubka waaweyn maaragtay amxaaradana hub waaweyn looma ogolaanayo wixii hub waaweyna ciidanka federaalka ayaa gacanta ku haynaya that's good baladegeyso waxa weeyaan arrin aada iyo aada u fiican waayo hubka muhiimka ah ee maaragtay militarigu leeyahay militariga ethoobiya ayaa gacanta ku haynaya looma ogolaanayo liw boolis okay tigraay waxaa la yidhi war liw booliskii ahaay oo ku noqo liw booliskaaga kii militariga federaalka ka mid ahaana xagga militariga usoo noqo haa waxaad la qabtaa militarigaad waddanka ethoobiyaadna wax la qabtaa daasgur waa lagu heshiiyey hubkii waa la dhiibay waaweynaay oo dhan waa la wareejiyey dad baa u haystaa in maaragta amxaara waxay leeay taagan tahay maya sidaa ma ahane tigraay waxaan mindi ahayn xitaa saaf in loo ogolaado maaha bay taagan tahay amxaaro waa dhegeysto meesha dhibku ka taagaya halkaa weyaan amxaara marnaba ma ogolo tigraay in maaragtay ay qori AK-47 ay sitaan ma ogolo macal shicibka ha laga dhigayle ay leeyihiin maaragtay baangad xitaa ayaan loo ogolaanin mindiyaha lagu googoynayo basasha oo quraataan u ogolaay bay leedahay amxaaro taasina sharcigii u yaalay ethoopian berber sabojka iyay duminaysaa oy burinaysaa waayo kililka oromiya liw boolis buu leeyahay kililada oo dhani waxay leeyihiin liw boolis tigraayna sidaasoo kale liw boolis u yeelanaysaa hubka liw boolisku qaatana qaadanaysaa ee hub waaweyn unbaa loo ogoleyn baadegiiso dhibku meesha ka taagan yahay amxaar waxay leedaha anagu ma rabo ma aqbalin ilaa tigraay xitaa ka shicibka ee baadiyaha hubka laga soo qaadayo oo bilaa hub noqonayo annagu marnaba tigray ma aamina inay taagan yihin okay abiy axmed isayaas afwarki wuu caytamayaa hadda heshiiska intuu kasoo horjeedsaday iyuu xitaa aflagaado ku dhaqaaqay isayaas afwarki maada fahmo TPLF maxay heshiiskan u qaadatay markaan idhaaho isweydiino TPLF keliya ciil ay u haysay isayaas afwarki iyo maaragtay amxaaro iyo heshiiska abiy uula qaadatay ilaa anigu se u tahay se u yahay in loo hadlaa iyaa fiican maadegiso ciil ay u qabto isayaas afwarki iyo maaragtay amxaaro iyo nimanka TPLF abiy axmed uula heshiiyeen mutafaqun calayh taa la isku raac waayo way daqonoobeen markii horeba way daqonoobeen
iyagu oo burbur gaarin oo waxba gaarin iyo sida samayn lahayd. Laakiin hadda waxaan sugnahay ma aha TPLF iyo dowladda federaalka Ethiopia heshiiskooda ma aha waxaan sugnaa. Way dhamaatay taasi. Oren waa la isku raacay, maqale waad arkaysiin, militarigii baa dhinaca doona u socda. Maaragtay iyaguna way soo wada dhiibeen hubkii waa waaweyn oo dhan waa la dhiibay, kii lugu booliska u dhaqaaqay, kii ciidamada militariga u dhaqaaqay, xitaa jarnaal haduu yahay jarnaalkaadi kusoo noqaa la yidhi mutafaqun calayh. Halkan waa la isku raacay. Baadigiso maxaa soo haray haddase maxaan sugi doonaa weeyaan dabka halkee loo shidayaa hadda taas inaan sugno weeyaan. Keliya waxaan sugnaay waa maxay Ethiopia Eritrea isku dhuftay oo quraataan sugeynaa. Amhaarayada kolkoora baabii baa la dhaadhacay oo maaragtay meel ma aynan jirin, faanadoodiina waa ka burburiyey, isagu faano kala samaystay. Maaragtay amhaar iyadu mana dagaalamayso, intay jaaka gasho ma dagaalamayso. Amhaar no, we don't fight. Jaaka ma geli karayaan iyagu. Baadigiso maxaa soo haray siyaasa farku waa soo haray. Keliya waxaan sugnaay Ethiopia iyo siyaas afarko isku dhuftay TPLF heshiiska uula gashay dowladda Ethiopiana wataa wax kale maaha. Xumaan ma aragtay uu ku sameeyey siyaas afarko ummadda Tigray iyo heshiiska uula gashay. Muxuu ka isku dhaca Ethiopia iyo siyaas afarkana halku ka imanayaa? Waxuu ka imanayaa siyaas afarko ma daynayo Tigray, dhagax tuur ma daynayo. Haddii dhagax tur yimaadana ciidanka federaalka Ethiopia iyaa maaragtay borderka Ethiopia ilaalinay. Siyaasa farka haduu dhagax soo tuuro ciidanka Ethiopia uu ku tuurayaa dhagax, halkaasay ka bilaabi sheekadu. Beesha caalamku siyaasa farku waa laga soo horjeedaa, macoona laga goosay, wax kasta laga goosay, waa Kim Jong Un balayd. Hadda waxaan sugnaa siyaasa farka kolka uu duqeeyo ciidanka militariga Ethiopia ee gobolka Tigray fadhiya iyo dhulka canfarta fadhiya, marka uu duqeeyo iyaan Abiy Axmed arki doonaa tallaabada uu qaado. عشان نفعل اندقنا من تادر قال لك كويست ندقو يسو كونتن عندان دي مستطع لباتشكو أبي أحمد هل لاتشن عشان نفعل ما تي بيلي بيتشا سايهون إنيم چمرو ليلو چمرو عشان نافيو أبي أحمد نو هي موات على لباتشو تقوامي نبر كنت أبي أحمد تقوامي نبر عشان نفعل جانا سامي من عام تلو يا لم نزال نجر تو تورنا تورنا دوم بعد كيسة ان هل كاس حالة صعدة وحكلية ان سجنا إثيوبيا أنا شكي إيجا مجرو إثيوبيا إريتريا إن أي هوك إسكو دفانا يان أنا شكي إيجا مجرو وعنا شكي إيجا مجرين إسياس أفوركي وإنتي سان حتى مقلينا وهشيسك كويو baadigiso siyaasa farku uu ooyayaa maba dheba Ethiopia batabataatanaya minaami buleya. Baadigiso raasuu ibatanaal siyaasa farku uu ooyayaa oo inta siyaasa afwarki ma ooyin yaxaas bay noqon doontaa mise ooyin kaley noqon doontaa taa uu suga. Waxaa loo heshiiyey Abiy Axmed iyo TPLF toddobaad quraata
أنت يسقو يمادين يسقو أفكارتين وحيو ديجها وحيو دمبها أنت يجوجين قعنت يسقبصدين هو بكي ودم وريجين إمارة الوهشي وهشيس كأقو عجيب كبدن هشيس كإثيوبيا تبين عبد الرحمن هشيس وده إجرا لكن سيدنا نقل من ناري ولا يسقو تلو أويا إذا كنت تقرأ قوي تلو كتلو أويا إذا كم ملتري ملتري كساسو كلو كتلو أويا وندي ما موجنا برنكو من دنا وشكرون دخاك قبتنا المهلا تشوكو عربا كاتشو با كاتشو كاون بو عربا كان بعد كيسو عيدا كي من التريقة اي عيدا كي تيب بيهلف ساسا الله يسو بحكر ها ها ورن ورن تها وحيد عيبة تدد بول كلا وجه فاسك دافو بل هذا اللي يسو لكن هشيز كني تيب اللي في تاسو تد بيكو ويدي ان تاسو هي ان تانتي بيكو ويدي دقال كن سيبي كل لعضي تدوات قراتا ان ما عرقتي قعمال اسقب صدو انا قو كل كان بوليتيكا ما عرقت ساوسي نحقلي مدبانك قيواي تاسنا رم بين نقون دونتا تي بيلف اسمع هنا ديبتين لكن ما حيس كل ديبتي تي بيلف أبي يا أحمد هي تي بيلف دا عاد هذا يسون نقضان وحيا على بضم بيسمعين يعني ودرك دون تين حتى تي بيلف أي ما عرفت أي أوريدي وكان دبي سيشيسكي أو ما عرفت أورونا كنت حتى يسلجان قادان meel ba hadda doloosha on arkayna meel doloosha maxay tahay waa amxaaro iyo eritrea labada ugu darana waa labada khaasatan eritrea kolka eritrea iyo ethiopia garka inay isgeliyaan ilaahay kama dhige iyaan anagu ka geyn waayo kolka dhinac kasta uu eegay tplf na waxaa heshiiska ku qasbay taata ويتيب اللي فيها بيا احنا ديش يعني دي عيدة كيف فضر هالكو سوى يراني آن مارتي سياسة فرق لديب اللي فوح عليدي قبل كتقرأي عيدة كيف فضر هالك ايتوبي يا شقا كله حتى ديارة صوغة شو يقا شقا كله حتى عيدة حتى اللي سوى يقا شقا كله حتى وحكاد عان يقا شقا كله إنو قول لو بوريسكا سيدا كيلك أرمية إيا بنقونا إيسان ودايا عيدة كيف فضر هالك ايتوبي ودايا لي زوما ولو دين بوردر كورن عيدك فضلك قليا بوردر كإريتريا حدود إريتريا أوكي إريتريا هو كي ينجحي مدينيش لكن حطول كاس مركو دعم هادي عدونا من إريتريا إيتوبيا يكا يعني إريتريا إنه كان كيستران طلبات السياسة فوركي وحو وضع إنو أمحاره بيو أمحاره كسور جيدة أبي أحمد دولة فضلها كسور جيدة inuu hubeeyo oo tababar siiyo iyo rabaa taasina dowladda federaalka ethiopia iyay maaragtay ku noqonaysaa caqabad tiblf waxa heshiiska u qaadatay waa intaa wax kale umayna qaada ninkii mooday wax kalena u qaadatay oo ha ka fikirin wax kale tiblf xumaanta ay ku sameyd amxaara ku sameysay ummadda tigray xumaanta ay maaragtay eritrea ku sameysay keliyaata iyay u leeshiyeen abi axmed wax kale uma maynayso waana arki doontaan weyna soo socotaa odayga maanta iga qoro sheekadeeda gaadigso aniga maanta sheekada iga qora maxaa tiri xumad xumad harun aninay mice haha laga yaaba laga yaaba inay saana noqoto سخاين انه او كاست لا دحد مين قال لي دي سياسه فرق عندنا ما مقلي وكيم جونون مين قال مقلي يعني سياسه فرق عندنا ما مقلي موقت هاي وانا والن نوالن وين عيد مقلي مالي كل كانوا يجيز كا وعن الله هاي تقرأي هرتا مارتا بياس بروغا تقرأي ويكسور جيدان جيتاجر دبو نيب سدي بيليهين دبرسون غو نيب سدي بيليهين
عيالك يجي محاك وين ليهين تاسنا وادقنمو دياسبورا تجراي إن أي تاجران جبهة مارة تي بي إف يا أوفي عن أو هي شيء كتاجران لكن ما تتكلم وقت السمكلا تي بي وده هذا دوران أو كل لي هوس بي وده لما يسمع دوران وحيد تكلم وقت السمكلا هذه هي السلوك يستوي إن أي تاجران هي شيء ك وما تتكلم ما قاعد جاوا حلقة يلي وحلقة ما يلي إن أي تاجران يا أوبنان تي بي إف لكن جول بي لهذا وحبي راتسنيز هو تنشيغي يوم جعفر تنشيغي مع عربو ما هذا تسوقش ماشي تيبي الواحد كلامه ما ينقاد نشيزك نشيزك واحد كلامه قاد نيكي موضة يو هذا يقان تيبي الف واحد نشيزك هو قاد تي ما دام يرتري يا أمحار أبي أنت عندك قبضتين أي كسر دولين أو حميين إن يجون أي لادين أبي نلاقي مهرين يو أي أبي ليشيان أبي يتيب يرفع تيجي أنا أمحار ما يشوي كبيح حتى أوريد وي كبيح ما أوريد أبي هو نخايمي تغيين إلى تري يا سياسة فرقم حلا أبي هو بنا خايمي بتغيين أجد شكرا يا نيجا بحسن ما لك يا نيجا مر تيب يرفع واحد عيار تي سياسة عجيب عيار ساعة وكل السار اللي هيدا بي أحمد يا أمحارو أبي أحمد يا سياسة فوركي ويسا ما يسوي وين يكون قولي ستة تي بيرف أبي يروح واحد قال مرة من نبات بوربي أبي يقول دون كير واحد دي بدأ دين شغل زمان وانتك قديه يسا نبات بكربي أبي يعني نبات دينا ما دعدي وين دعدي ها ما حيكون دعدي تي بيرف وكي وين ديبتي إذا كيف هذا راكي قارنة كبيرة يا قارنة ليو بوريس واحد نقول يتكراي بعد كيسو عيارت هذا نو بلام مسيواتي وعيارت إريتريا يا محارو يا نو بلام مسانت ولا كم قوام وهارت سكال إيش كارد سوما تين أنا سكال كاسين كارد ومن مريريا بعد يسوع كلي واحد سكناي إن إسرائيل سفركي يا محارو أو إسقرب صدي أو أبي يكسر جيت أو ريري وديان أبي أحمد نت الشيء كذي سواد كرنا يسوي كل دقائق الشيء كذي تو كنت رعاق بات أبي أحمد عايز توعي تكرر به هاي إرتري بيوم ما كبرنا يو أم حارنا بيوم ما كبرنا يا أبي أحمد إرتري بيوم ما كبرنا يو تاني ما كان إلا نبوه بين يولا يا وراي جو الصعود هاي دقاتي نما كتكرر وعي لي وحف الصع ولما نما كتكرر والله ما لبيك كسب بحيان ولما قوات قاليان عيل كأيو هيان iyagu oo dawladda Itoobiya garab taagan tahay hadii la yiraahdo gadagay hadii la yiraahdo ku dhaqaaqa la yiraahdo waa u dhamaatay isaas work ta ay tiibe suuysana wataa tiibe wax kale ma suuys inta kale aad ay suuys inay dawladda federaalka gacanta ku dhigto oo maareeyta Abiy Ahmed iyaga taageero oo maareeyta iska celiyaan xuduudda Itoobiya ilaalin inta ay raadin isaas work sanka ka garan oo sanka kale ka soo baxaan bay rabaan wax kale ma rabaan أم حارو ريدي أبي أحمد سووه تليي أو ما رجت ما منور أم حارو كيل حارم منور إنه قط موقتة أبي أحمد فانو ده تيجي تكرد كم موقتة يا تقرأ أول يدي إريتري إسك إلي أنا إمسم معلومات بكو قادن إن أي ساقب تنا سفرة لما معلومات كم قادن إيش نما كتقرأ قوان من دجاليها ولي بمعنى عيل بأو الرأسن isaya safar ku aytama ya hadda yaani sinna asnimo hadla ya heshiiska aad buu xumaad aad yaa ana waan ku taageeray Nabii Axmed inuu heshiiska keeno oo maartay la heshiiyo oo maartay dhiga la joojiyo oo maartay nabad laga keeno gobolka Tigray anagu Itoobiya waan ku taageersan Nabii Axmed wasgarab taageena siyaasa safar ku dictator marra no ولي عاون كتاغيرا وانتور معي تاغير ويد ودك حق وكار لا قلت انتور معي تاغير ويد عبد الله عبد الله عبد عبدي حكيم محمد بل هذا اللي
حتى الورلي كاب كو حكار السجال عشو إنه السجال كعشو مسوينا شعب كتقرأي لكن أنا أقول علينا ورشيس كتاقيرا قاتلنا بدا هرمرك ودن كينا نسمها ودن كينا وريني واكن العقي ولا فسحي أبي أحمد والله فسحي عبد العقي إثيوبيا والله فسحي IMFT أمريكان كا لما والله فسحي العقي لكن توبي هاتي ترجع غابين لكم سادة مرجع غدا لبجو أمكو يوتيوب أبل مرجع غدا لبتكم جنزبو تفك دول كم بالا جبريل محمد ودعاو ما تقول تاجر سنة أنت ورم حي تاجر بيت ولا تيجي ترى هيك وعاو ما يعرفت ما طول ما يعرفت نعاو يا هل عقتي وجه لنا حتى يدقي يساسي في عم بوفر سنة سادة لعقي مريك ولا فصحي هو على يدي أبي أحمد is good guy good to go ba la yiri lacag wala fasaxay bank ay min ifti saasay yidno samaysay lacag meel kasta yalo wala fasaxay haga ilaki saahib riya haga ilaki saahib suk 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 halka ma tagni ha halka ma tagni naga suk ah saak waxba yar ma maqlayba wali ba waxba ma maqlay saak laakiin halka ma kama waxa ka hadlay haddii كويوي يعني كواسي ورياضي ورياضي ورنقيست دي وحمد الله ورت نقيست انا ورت ادي ادبر فرحي ابي احمد بولتك وعياري ادي ادبر فرحي واي وح لو بان ناوي بولتك تيم بيلم حتى عيارتان كسي فرحي حتنا قلتين فيلم تو سمارت بسم الله الرحمن نمك نمن عجيب نمن عجيبه ما نمك والله بان لين لكن انا والله وردتك محاول دميين امس تكراي بعد ما امس عيد اليوتيوب انا دنت محاول دميين امرك ورا ما سن لو ود حد ولا يدا ورني وسدن يسدن ويان هوست لا ود حد لا امرك ورا وحما كما دينا هدنا انت دبت الله يرحم انت داو عن الهي بوكسي لكن هذا التصاص عطاني شيء قلتين كليا ورلي كاب كاسوغا إذا أصفرك عارضة كم وقت تقول بدو وهذا جيدني المغلي يعني إنه بعادي ما واللي بروح تراي غرينا يعني أم حاره بيو أو ما رتي تاو برسيو أو ما رتي تو بيكور كان تسوى ترى وضعها تلقيه سو إذا أصفرك ود كيسي بحتى سوق عليه ود كيسو هاتو قلي دونه ودرك دونتي تي بي الف وحكة أبي ولا ما ينهش والله اني وحكل ولا شيء العق ما وحول ولا شيء سي وحكل ما وحول ولا شيء سي كليه ام حار او دب كو سميساي امده تيغراي اساس اف ورك او دب كي او وين او غيست امده تيغراي انت كليه تا ولا شيء ابي يا دولتا فدرالك وانت عين ربا اني كار غوست ام ربا وين كار غوست دولا ودرك دوتين اساس ادب مالك لك طول من الدين ايو بعد ليسو حد تقو كو حد لي حد وحو كو حد لي ايتوبيا وان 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 بربوريني بكل ايتوبيا ميتوبيا جبتم كل وان بربوريني بعد ليسو ابي احمد نادي لي ايتوبيا وان بربورتاي هو ما ما هو عرانا يا موقتن دبرسونو سي عريسنا جيتاتو ردو سي عريسنا أبي أحمد ولد إثيوبيا وأم بربوريي أنا ما أرتوه عرونا يا عروي كاسكول كويس كتر سمان حدود كتكرايب يكب الله مهتنا أركا أنا ورك أيقا قرا مات إذا جيست ورك أيقا قرا كليه واحد سكتان وحويان إثيوبيا إريتريا أو كركا إسلا قلت كليه أنت قلت سكتان واحد واحد كلنا هسونا تيبي ألف واحد يجلس كوكا شيء وحي هم كون دكتي وين تاو شكل هم اني تبع عطى سياسة فرقوية قانين حد من اللي سينو بلو كادي بلي لو فكرة وعلى عيدا كفضل هالك يا إثيوبيا من حدود إلى حدود عيدا كفضل هالك إثيوبيا يا شقة كله عندك لو شقة كله كله مجر تالي من اللي ترجع إثيوبيا أنا هين تقرأ وعلى اللو بوليسكين نسكن نقطة لا ينقم أي من اللو بوليسكين
حدود ده من عنفرتا من معركتي تجراي حدود ده يا فردينيا عيدك ملتري ايتوبيا فردينيا استيا سافرك محوسة مين لقى حتور بوصو توري إلا أسمرها لقى صوشيكين دونا وادر كتونتي نمان كاسي تجراي عرضي او هيان إلا أسمرها أورد كوغاليا دقالي هو حايس كده عمتك كليات وباين قمتك انت عبي بالو تجي بالو أردن بك صورة قمتك أولي هاي قلت قو ما تي أنا ما رأيته أدون كانوا والله صف صحته إلا نعكتين والله في صحته لعكت والله في صحته الدنيا في يوروبا في صحته أمريكا هو في صحته هذا الدولار كسيدة دات كوكو قول قول الدونا إثيوبيا لعكت يد على إثيوبيا تطبات من قديسة واحد أركي دوت يسبد الوين بعد أركي دوت سراوس أوكي كل قانو وعلينا ورشيس كاسي كل نوع عالم عالم كل عالم على إله كدو هشيس كاكو أي مدى إثيوبيا أي كرة حيستان إله كدو هشيس كاكو كعنت الله يسخب صدق أو حق ورمرك لوكا إله كدو هل كاسن تاك قبيه وعنا رجينا شيكي نصحتا وملا مصطفى عقجر يا جيتا تلا هذلي أو جيتا جو بل يعني محيبان يجوا وحوي إني بروباغاندا ما هندي سيقول لك أنت 254 أي الكبة هاي تو فايف فور وهالكي هرجي سمين هاي ورا الكاي تو فايف فور فروه تو فايف فور وهالكي and وعويا 251 بعد ما إثيوبيا دافرا ترى في قرده سوا خلط كل كائن بنت هاي لقيا با وعني لكن مصطفى وعلى يدي هاي بيوري هاي جيتشو good evening يوري كل كائن ده بديت محو يوري بقولي هاي and even excuse me my I have your number your name كتاج أورونا ما have your name it is me مصطفى بعد كيسو عولي it is me مصطفى SRS Somali State Somali Republic or what I don't know President SRS President I got your number from Salamun ومصطفى ليك سعيد يا عولي All right, good to know. Mustafa, how are you holding up? Just the same old, the same old. Okay, I am here in Nairobi. If you don't mean, I ask you, can I ask you, I would like to invite the team you and general if the possible let me know at what time manerobu jooga mustafa aidan ma manerobu jooga kulka balukaadi okay aragan marun ba hay halka ku dhaafna bal akhriti si halka ku dhaafna number court ma aha number ka telefoon ku ma aha ethiopia 251 ويان إثيوبيا نمبر لكن كان يقول لي هاي 254 بوليا 254 مال إثيوبيا ها مكينيا أوكي وكا ورونتا نكاسا قرتي نكاسا سفع عنو قرتي أوكي 254 هو كينيا كل كام حا كيني تلفك كينيا مصطفى عيد ما تلفك كينيا وهاي ستا وربال هاي ما يسوقر دي مصطفى عيد ما نيروب وجوغا هورتا ما تلفك كيني وهاي استام ستلفك إثيوبيا وهاي استام مصطفى عجر هذا قيسو أنا وارونا مورني وابن مورني هذا الباب كجر هذا الكحيتا عدك مصطفى عجر ومايكو ومصطفى عجر عدك سوى نغان هذه مصطفى عجر عدك سوى ومايكو محاس مصطفى عجر يو كيتاج رده ليس قد لجيي كيتاج رده هذا محايا ما قد كريك محايا نادل مصطفى مو باين يعني كيتاج رده محوس هو باين ما قبتي مصينا يا نيروبي جوغا اوكي اوكي مصطفى
محو كربا جيتا جردا جيتا جردا حدو وحلا اللي دولة فدرال كلها اللي مدحوينة كل اللي ما حد لي مدحوينة كل اللي ما جيتا جو وعفيان كتير بيلف What is the interest of Mustafa Karabo and Marek Tay? Get out your Ramha, Madai Barabtan, or Mustafa put the Idisin, Wakad de Halcaso, Aren O Arrehatana, or Maritabi, Rukala Udro, Masasa and Taumak Gimway. Like a woman named Mustafa either, you get out your Rada Kupariyo. One could assume a Yahaku Azumi. Get out your Rada Yazoku Azumi, will you Lama Azumi? هذا يزو قلت هاتو رادا حتى دولة فدرال كيتوبي ولي ما عزومين ولا ما كان في الفنه مصطفى عقجر ما في الفنه قلت هاتو في الفنه تغين ميو جيك جيك اي مانا يا انا كاس ارزح الى ما انا الى ما ان لقى بين ابو ريو مصطفى يانا نقو انك جين واي I don't know انا تانك جين واي تاويا ولا مصطفى ده عدوا كوكا عسن موقت انتي كوكا عسن ان مصطفى ان اي ماري تاي ميلان جعلا روبي قو اريي اي كان دي جيان اللي واعجر القرق كوك مصطفى كوكا عسن باجري تاهم بارا نوكا جين واي واي عدكو حتى مصطفى معا عد بالسوغري ماشي عدكو حتى مصطفى معا مصطفى لكن محوق بان ياي تي بي لفتا حتى لليشي تقريبا تبي تجيب بيلف بان تاي محوقة بان يعني وكاديو مصطفى استيت كيس هو أنا بات استيت كيس هو مر بو هايستا يعني ما أرتي وح ما نباتي كم جران يعني سومالي استيت بل هذا اللي جايستا كحمين مصطفى لو كحمين يليك تاي لكن مصطفى عقد إنه واحد كده قاقي يعني لما باش عن كلا ريبان إنه نعيب شو هادو حتى نجبتو إنه كلا ريبان لو بان يا أون لا هو البلاغ لأن كدره باش إنه عقل كدره مر مصطفى كهذا يتيب بيلف فيه وحى ما بتجوك تبع ها مصطفى هذا كمان ذكره وتيب بيلف فيه وحى كمان ذكره ده شغال يسوي معه دول الفضل على كي يتيب بيلف فيه وهذا ليس شغال يسمع ما ضيني ما لو يردي بلكو هذا يوم مو على لو ضيني ما ورجل يعني سوى عزم ما اللي يدي وري هذا نيو هذا كعيرة نيميون باش كعيرة مصطفى عجر كعيرة نيميون ها باش عيرة وضع نما كينا هي كذا هي كذا يد واحد قصي سمين سوا هي كذا وحاسم هذا يسوي هي كذا وهي وحاسم هذا يسوي and هي كذا استجيا نما كهي كذا استجيا لنا يعني ده هي كذا أدير كيم هو يسدي بي هو أدير كيم هو كهوب كدي بي ده هذا دي محل عبد نيسان بلو كاديو ولا نما كهي كذا شيء كذا ده ادركين يو اها سو تي بي الف ماين ادركين تي بي الف نو تاتو لد فدرال كي سوديت انو سي مصطفى عجري سوديبا هيغو دغيست انو يا سوديبا سين ده مصطفى عجري با سوديبا سين هيغو ده عادي واحد اسكو دافو فرح سرو تاغا او مصطفى عجر على كاتشن ينيا بريزيدنت انتي ترو سونه تاس على إني كفدي أدير كيم وكا إن ما عرفت عن سرو تاني تاني أول نبات هذا كي نوالي نسي تاني هذا كي عبد الله